ڪٽ ڪڙهي، لوهه ٻري، ڌوڌا جت ڌڳن، مترڪن منهن ڪڍيا، سانڌاڻيون سڪن، اڄ پڻ آڳڙين، ميڙو آهي مچ تي. سر يمن ڪلياڻ، داستان ٽيو، بيت نمبر اوڻٽيهون، رسالو شاهواڻي. هاڻي اچون ٿا اوکن الفاظن جي معنائن تي. ڪٽ، جنهن جو مصدر ٿيندو ڪٽجڻ، معنيٰ مورجڻ، زنگ آلوده ٿيڻ. ڪٽ معنيٰ زنگ، ڪس، مورياڻ. ڪڙهي، جنهن جو مصدر ٿيندو ڪڙهڻ، معنيٰ جوش کائڻ، ٽهڪڻ، رجهڻ، جلڻ، پچڻ، کامڻ، سڙڻ. ڪڙهي معنيٰ ٻري، جلي، سڙي، ڌڳي، دکي. ڌوڌا، جنهن جو بنياد آهي دود، دود معنيٰ باهه جو مچ، آڙاهه، کورو. ڌوڌا معنيٰ باهه جو مچ، آڙاهه، ٽانڊن جو ڍڳ. جيڪڏهن صفت ۾ وينداسون ته ٿيندو ڌوڌيا، ڌوڌيا معنيٰ باهه دڳائيندڙ، ڌوڻي هلائيندڙ. ڌڳن، جنهن جو بنياد آهي ڌڳ معنيٰ باهه، باهه جو الو، آڙاهه. ڌڳن معنيٰ دکن، ٻرن، سڙن، ڀڙڪا ڪري ٻرن. مترڪن معنيٰ لوهه وغيره ٺپڻ يا ٺوڪڻ يا ٺپڻ جو لوهي اوزار معنيٰ هٿوڙا، وڏاڻ، لوهه ڪٽڻ جو لوهي اوزار. منهن ڪڍيا معنيٰ پاڻ کي ظاهر ڪيو، سامهون ٿيا. سانڌاڻيون، لوهه ڪٽڻ لاء لوهه جي دڪي. سڪن، جنهن جو بنياد آهي سڪڻ معنيٰ ڪنبڻ، ڊڄڻ. سڪن معنيٰ ڪنبن، لرزن، ڏڪن، هراسجن، ڊڄن. آڳڙين، جنهن جو بنياد آهي آگ، آگ معنيٰ باهه، آتش. آڳڙين معنيٰ لوهارن، باهه ڏيندڙن، باهه تي ڪم ڪندڙن، آگ وارا، باهه جو ڌنڌو ڪندڙ، لوهه ڪٽيندڙ. ميڙو، جنهن جو بنياد آهي ميڙ معنيٰ هجوم، انبوهه. ميڙو معنيٰ گڏجاڻي، ميل، ملاقات، ماڻهن جو ميڙ، ميڙاڪو، ميلو. مچ معنيٰ باهه، کوري، دوڌي. هاڻي اچون ٿا سٽوار سمجهاڻي تي. ڪٽ ڪڙي، لوهه ٻري، دوڌا جت ڌڳن. باهه جو آڙاهه پيو ٻري، لوهه پيو سڙي ۽ ڪٽ يعني زنگ پيو لهي. مترڪن منهن ڪڍيا، سانڌاڻيون سڪن. جيڏي مهل مترڪا تتل لوهه کي ڪٽڻ لاء تيار ٿين ٿا ته سانڌاڻيون يعني لوهه جي دڪين کي ڪنبڻي يعني ڏڪڻي وٺيو وڃي. اڄ پڻ آڳڙين ميڙو آهي مچ تي. اڄ به آڳڙين جو، لوهارن جو، قابل ڪاريگرن جو باهه جي مچ تي ميڙاڪو لڳو پيو آهي. حق لطيف، سچ لطيف.